ما با جانبداری از سیاست انسان دوستانه اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بخشیده به 75مین سالگرد فعالیت دانشگاه ملی تاجیکستان و نخستین فاکولتت تأسیس یافته آن فاکولتت فیلولوژیا با دستگیری راهبریت دانشگاه و ابتکار صدارت فاکولتت فیلولوژیا با عیادت اولین ختم کرده فاکولتت فیلولوژیا روزنامه‌نگاری ورزیده ترغیبگر ادبیات تاجیک همسر نویسنده محبوب پولاد تالیس معلمه عنایت خان رستمова رفتیم. عیادت چهره شناخته با مساعدت و همراهی نویسنده خلقی تاجیکستان عبدالحمید صمد پروفسور کافدرای ادبیات نوین فارسی تاجیکی کوچرزاده علمخان دکان فاکولتت فیلولوژیای دانشگاه پروفسور سراج‌الدین امامعلی صورت گرفت. طبع بالیده و چهره ها خندان تحفه های خاطروی از نام راهبریت دانشگاه داشتیم. نهایت به سوی خانه معلمه عنایت رستمova راه گرفتیم. ما رسیدیم به کوچه باختر شهر دوشنبه. برابر وارد شدن به خانه شادی معلمه حد و کنار نداشت. معلمه صمیمی و با چهره کشاده ما را پیشواز گرفت. امروزها معلمه بهار عمر 93 را طی دارند و ایام پیری میرانند. ضمن صحبت معلوم گردید که معلمه در سمت‌های گوناگون فعالیت کرده کوشش نموده است که کارها در سطح بلند اجرا شوند. ضمن فعالیتش در سمت روزنامه‌نگاری که 35 سال را در بر میگیرد در کار خیلی سرسپرده بودند. او میگوید اگر خوب کار کنی آبرو میابی. معلمه از دوران دانشجویی و شناسایی با همسر خویش نویسنده محبوب پولاد تالیس همسبقان و دوستان یادآور شدند و فعالیت بعضی راهبران آن وقته دانشگاه را نیز یاد دارند. من گفتم که 48 کس داخل شدن 19 کس ماندن. موقع طلا میدادن. زمان سخت بود، بعد از جنگ بود، همه گشنه و تشنه بود، لباسامون نقد نبود. سونه اکن بچه ها پتفته برفتن. اپا میرم بودن انا حق نظر یادم با اومد. تاریخ ها؟ این سوچه شخصی ها؟ انا سونی همه پتفته رفتن نخوندن. 19 کس موندیم. اکن یک وی عجایب همین که عبدالله جان غفاروف گفتگی یک عالم شرقشناس دختر حاضر شرقشناس مشهور خودش همینجا زندگی میکرد یک مدت همسایه بودیم. انا وی یکم کورس به قصه خوزی زچورتی ندادگیش بوده سو پنجم کورس به آمده است. عملی وقتی که دکومنت های تیار میکنم برای گوس اگزامین و زچورتی ندادگیش بوده است. نخود استادو کیها بودن و دور معلمه جان؟ از استادو کیها بودن؟ تاجیوف من نیوز محمدوف، ایلال کریموف، ارکایف بودن. ارکایف هم، ملا ارکایف. ملا ارکایف، تاریخ پارچه درس میدادن. ملا ارکایف. اکادمی بودن. سونی ما یکم کورس به انمین یک قنات پید انستیتوت رو میخوندیم. اول اونجا بودن؟ یکم کورس. سونی حاضر بینای ورشدگی افکان پارچه بود. ملا ارکایف همونجا کار میکرن. سونی ما در آمده ترس میدادن. یک روز شنم جیغ زدن که
як мене бенейт густа. Даром гуям, пага комиссия мебиод а Москва. Манин мавзуя, иншаб хуб тайор креби. Сони ман, акун забони руси акцентам ки нест. Комиссия омад а Россия, а Москва. Сони вахон даром дыштан, сони вайкат. Манин сабаб ки хазыр жаваб митяд. Говорят, куман даст бадаша. Шаб хом на рафтаги тайор креби. Сони махеса баромат карам. Сони вай Русо акун, а Москва омлыги, да, у вас хорошие кадры, достойные. Густо вай бы, Муло Иркаевич бы, бахой нас до добравтия. Хама шароит махайо, хама шароит хай. Добрый мова на будем хел шароитов. Мо дуем курс мы ходим. Зариф Шариф Джекзада мана гуфтан ки Рустам шумо кор мекунед ме. Ман гуфтам ха киме дадор вай котиби апкоми лелно буд. Вай як то духтар буд. Вай гулбарин ме пешондан. Харма пенс вай ме пешондан. Ки биод Дастаскати ме омад ки мо духтарата дидим гоян гуфта. Як чиз ме овард. Сони вай Шукуров омад алел набод духтарша хони якта Шокиров кустеги замминистр буд хони вай ба бурдамон ман хони Хуршедова рафтам. Хуршедова та хони вакати зиндагӣ. Шаҳри будан он кас. Вай уратепаги. Шаҳр ба будан худашон. Сони хони вай Хуршеда гуфт ки ман то ҳеҷ ҷо намемонам худам кати биш хурсанд шуд ки қати мебитон мана хотирам ҷамъ духтарам кати ист гуфта сони ман хони Хуршедова истодагӣ اون خورشیده آتاخانه هم مینوشت نغز میخوند شعر مینوشت اون وقت؟ وای داوم سین پالکا شعر مینوشت شعرها چاپ شدگی بود وقت؟ سونی университет به نغز میخوند сталинский стипендиатка بود تو اکادمیکی رسید یگانه زن فیلولوگ اکادمیک همون بود هیچ چیز نگاه نمیکرد نه گوشنگیش به نه سیرش به هم فقط شده می نویست معلومه بخشیش کوراتورتون کی بود همون دوره؟ کوراتوری گروهتون کی بود؟ روبری گروهتون کوراتورتون داویدوف گفتگی یک جوز بچه بود دیکانتون کی بود معلومه جون؟ دیکان گراندر گفتگی یک جوز بود معلومه نباشد امی جوانای امروزه مولا چی گفتنی هستین معلومه جون؟ چی بگم؟ همه گفت مهنت با مهنت کنید همه چیز به منویل میشید سزاوار حرمت هم میشید سزاوار احترام هم میشید اگر کار به خنک نظر اونا نگاه کنید دیگرای هم تو خنک نظر اونا نگاه میکنن من همین فهمیدم که من نباشد نویسنده نبودم شاعر نبودم من 35 سال سرمحرر شعبه ادبی بودم دستم لایق کار میکرد سوربن کار میکرد جمعه الدین کار میکرد سیدعلی مامور کار میکرد عبدالنبی ستارов کار میکرد همین بچه ها که من کار کردگی همشون به نیکی یاد میکنن حاضر هیچ نه جواب بینن اومدن سلام کردن اون طرف ایستاد کی نبینن معلم سلام گوید جورو گفته که پگه پلینم میشد تولیس جونی چی میشه ترسون زود گفته که بگانی ترسون و تولیس آمد خانوی لاله گرفت دخترچه کلونیه من لیل نبود میرم من گفتم شما اعضای نه اینکه پلینم правлениеش شما بودنتان شرط پگه پلینومتون ایکو اکو من که رادیو کار میکردم من کار سایوس با خبر شعبه ادبیش بودم
сони гуфт ки не беманам мегузаронан гуфт. Буромда рафт. اون وقت بلیت بود دو 5 تا رئیس بود لیلنا بود با دخترچه گرفته برونده رفت فقط ساعت 5 بگوی اومد من گفتم من نگفتم من نمیخواستم من به تلگرام دادم بیا گفته گفت عملی میبیاد که همه تولیس تبریک میکند ولی پلینم سر نشده همه تولیس تبریک میکند تولیس در آمده میشند که شکوی براده میشنانند جوش به علاقه بهاریه و موندنده انا کن بهاریه تعیین کردن و یوری سمیرنوف گفت که اینجا جای پنسیونر تو چوه هم تو نویسنده ای که تابستان نوشته است داشته ششتی جواب ته یکون چیزی دیگر نویسد گفته رمان نویسد گفته من میگم انم به مهنت کردم در کار من شب و روز مهنت کردم اپی همون بچه ها شدم 35 سال کار کردم 19 سال کاتب تشکیلات پرتوی رادیو تلویزیونه اکنون این زنک شوش نیست بچه هاش کلان شدگی همه جو من پلنمی گرکان به من پلنمی رایکان به من پرتارگی به من انا نمی خیلی عمرم مهنت کتی گذاشت من شب روز کرده انا یاد گرفتم رادیو انسینیروفکه انا همون حکایه های من وای بدراده رول بدراده آرتیست به خواننده رادیو مگذراندم همین راه کتی من گینر نه دوزی کردم نه غاری کردم من همون دیدمو هم دیدگی من همین تولیسو همین مهنت بود خداوند شما را تنی صحت بده ما مثلا شد شدیم روزی هم خداوند استاد امریکا استاد مادری تبرو یک استاد ما همه چیزا ما دست اینا من روزیگا بامی سلامت افتخار میکنم адабиётшиноси варзидаи ҷумҳурӣ хуршеда отахонова ки бо муаллима ҳам курс буданд дар шинохти муаллима иноятхон рустамова дар рӯзномаи адабиёт ва санъат аз 24 августи соли 2006 менигорад ки иноятхон беш аз 35 соли умри хешро сарфи пешрафту инкишофи радиои тоҷик намуда дар таблиғу тарғиби адабиёт ва адабиёти тоҷику ҷаҳон ҳунармандон ва санъаткорон саҳми арзишманд гузоштааст. суҳбати мо бо муаллимаи азиз атрофи мавзӯъҳои гуногун аз қабили илму адаб, шароиту имкониятҳои таҳсил дар замони таъсисёбии факултет, мушкилоти донишҷӯёни он замон, таҳсили донишҷӯ духтарону имкониятҳо баҳри донишҷӯёни аълохон ва ғайра сурат гирифт. ҳамин тавр бо таманниёти зиёд ва бо дуои нек суҳбатро хотима бахшидем.